کوئٹہ ءِ دمگ سیٹلائٹ ٹاؤن ایریا ءَ لوگ واجہ ءَ تیرگواری کتگ، چرشی آسرا لوگی بیران بیتگ، جبکہ وسیگ ءُ ناکو ٹپی بوتگ ءُ ملزم ءَ تیرگواری ءَ پد وتا ہم تیر جتگ ءُ وتکشی کتگ، چشکہ ملزم ءِ پجار عبدالشکور ءِ نام ءَ چہ بوتگ۔ بلوچستان حکومت ءَ صوبہ ءِ نجی پیرامیڈیکل اسکول بلیک لسٹ کتگ۔ جان سلامتی ءِ وزیر بلوچستان بخت محمد کاکڑ ءَ پریس کانفرنس ءِ نیام ءَ گوشتگ، صوبہ ءِ 42 پیرامیڈکس اسکولاں، بلے پیرامیڈیکل اسکولانی وانگ ءُ زانگ ءِ جاہ ءَ فیس ءِ سرا گیش توجہ ایں۔ درستیں پرائیویٹ اسکول بلیک لسٹ کنگ بیتگاں۔ حکومتی سطح ءِ سرا دو پیرامیڈکس اسکول ءِ قیام عمل ءَ آرگ بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں موبائل فون انٹرنیٹ ڈیٹا سروس سیمی روچی کہ معطل ایں۔ صوبائی حکام ءِ ردا mobile phone internet data service security خدشات ءِ سبب ءَ بند کنگ بیتگاں۔ موبائل انٹرنیٹ ڈیٹا سروس معطل بوگ ءَ چہ مہلوک جیڑہانی آماچ ایں۔ جیکب آباد ءِ نوائی دمگ گوٹ مول شاہ ءَ لوگ ءِ کنی دیوال کپگ ءَ چہ 7 سالیں چک بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں چک ءِ پجار سانون علی ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ آ وہد ءَ لوگ ءِ صحن ءَ موجود بوتگ۔ ویل ءَ پد چک ملبہ ءِ چیر ءَ چہ کشگ بوتگ ءُ سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ 21 نومبر ءَ بگر 23 نومبر داں لاہور ءَ جماعت اسلامی عظیم الشان اجتماع برجم دارگ ءِ جار جتگ۔ منصور ءَ لاہور ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ تحریک بندات کتگ، لاہور ءُ اسلام آباد ءَ بلوچستان ءِ مقدمہ کتگ، جماعت اسلامی آیوکیں روچ ءَ تحریکانی بندات کن۔ مزن وزیر شہباز شریف ءَ وزارت انفارمیشن ٹیکنالوجی ءِ نیمگ ءَ چہ برآمدات ءِ گوستگیں سال ءِ ہدف 60.8 ارب ڈالر ءِ حصول ءِ پذیرائی ءُ 30 ارب ڈالر ءِ ہدف ءِ واستہ جامع لائحہ عمل پیش کنگ ءِ کڈنی داتگ۔ این I T B ءُ وزارت انفارمیشن ٹیکنالوجی ءِ اقدامات ءِ درگت ءَ دیوان ءَ چہ گپ کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، پاکستان ءِ ڈیجیٹلائزیشن ءَ چہ معیشت ءِ دیمروی ءِ واستہ ترجیحی بنا گام چست کنگ ءَ انت۔ ہم نے سر ایک فیکٹ چیکر کے نام سے منسٹری آف انفارمیشن اینڈ براڈ کاسٹنگ کا نہ صرف ایک ٹویٹر ہینڈل بنایا، جس پہ ہم تمام چیزوں کو جو آتی ہیں، جن کو فیک سٹیمپ کیا جاتا ہے، ایک ریسرچ سیل بیٹھا ہے۔ When I took over as Minister for Information, sir, there was no digital communication department. ہمارا ڈیجیٹل فٹ پرنٹ تھا ہی نہیں سر، اور پرانی جو 1970s کے رولز چل رہے تھے، اس کے مطابق جو ہے منسٹری رن ہو رہی تھی۔ سر، ہم نے رولز امینڈ کر کے پاکستان کا پہلا ڈیجیٹل کمیونیکیشن ڈپارٹمنٹ بنایا سر۔ وہ it is housed in the Pak China Friendship Centre. We brought in artificial intelligence based technology sir, ہم ایک سافٹ ویئر یوز کر رہے ہیں بڑا ایڈوانسڈ، اور اس کے ذریعے سر ہم ریسرچ کر کے جو فیک چیزیں سرکولیٹ کی جاتی ہیں اس کو سٹیمپ کرتے ہیں اور اس کو ڈسیمینیٹ کرتے ہیں۔ مگر سر، یہ ایک قدم کافی نہیں ہے۔ میں یہ کہوں کہ ہم نے بہت انقلاب لے آئے ہیں تو یہ غلط بیانی ہوگی سر۔ اس کے لیے ایک بہت نیشنل کوہیژن کی ضرورت ہے، اور ہمارے جتنے محکمے ہیں سر، وہ پاکستان براڈ کاسٹنگ کارپوریشن ہو، وہ پاکستان ٹیلی ویژن کارپوریشن ہو، وہ ایسوسی ایٹڈ پریس آف پاکستان ہو، وہ پریس انفارمیشن ڈپارٹمنٹ ہو، تمام کے اندر مس انفارمیشن کو کاؤنٹر کرنے کے لیے میکنزم موجود ہیں۔ بنجاہی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، آپریشن بنیان مرصوص ءِ درگت ءَ اے ایوان ءِ کردار قابل ستائش ایں۔ راجدپتر ءَ اے نبشتہ کنگ بیت کہ درستیں سیاسی گلاں یکجاہ بیان ءَ باز شریں کلوہ داتگ۔ راجی اسمبلی ءَ چہ تران کنان ءَ عطا تارڑ ءَ گوشتگ، ادا دژمن ءَ واضح پیغام دیگ بوتگ کہ پاکستان ءِ پارلیمنٹ وتی افواج ءِ ہم کوپگ ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ پاکستان ءِ پرو ہاکی لیگ ءَ شرکت ءِ معاملہ ءِ سرا رانا ثناء اللہ ءِ سروکی ءَ ہاسیں کمیٹی جوڑ کتگ۔ مزن وزیر کمیٹی ءِ سفارشات ءِ رژنائی ءَ پرو لیگ ءَ پاکستان ہاکی ٹیم ءِ شرکت ءِ فیصلہ کنگ بیت۔ ہاسیں کمیٹی ءِ دیوان 11 اگست ءَ لوٹ کنگ بیت۔ کمیٹی ءِ سیکرٹری آئی پی سی، سیکرٹری ہزانگ ہوار بیتگاں۔ ہاکی فیڈریشن، پی ایس بی ءِ نمائندہ ہم کمیٹی ءِ بہر باں۔ غزہ ءَ اسرائیلی فوج ءِ زوراکی ءِ رد برجاہیں۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ غزہ ءَ اسرائیلی ارش ءَ کم ءَ چہ کم 98 فلسطینی شہید، 603 ٹپی، شہدایانی تہا کمک ءِ انتظار کنوکیں 51 فلسطینی ہم ہوار اَنت۔ اے کچ غزہ ءِ جان سلامتی وزارت ءَ شنگ کتگ۔ وزارت ءِ ردا غذائی قلت ءَ چہ اموات ءِ کچ 197 ءَ سر بوتگ۔ صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ، ترجمان بلوچستان حکومت شاہد رند ءُ سیکرٹری صحت ءَ پریس کانفرنس کتا۔ اے وہد ءَ منسٹر صحت بخت محمد کاکڑ ءَ گوشتا کہ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ کڈنی ردا محکمہ جان سلامتی ءَ اصلاحات کنگ بیتگاں۔ بلوچستان ءَ غربت ءِ سبب ءَ چیلنجانی دیمپانی، صحت ءِ پڑا جتا جتائیں چیلنج درپیشاں۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار پولیس ءَ یک مردمے لاش رستگ۔ پولیس ءَ لاش ءِ پجار ءِ واستہ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ۔ لاش ءِ پجار انگت نہ بوتگ، چوشکہ مردم ءِ عمر کساس 40 سال گوشگ بوگ ءَ انت۔ حکومت بلوچستان ءُ پاکستان ریلویز ءِ نیام ءَ سریاب ءَ چہ کچلاک داں پیپلز ٹرین سروس بندات کنگ ءِ سرا تپاک بیتگ۔ اے بابت ءَ دیوان سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ کوئٹہ ءَ بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ ٹرین سروس آیوکیں 6 ماہ ءَ فعال کنگ بوتگ، بنداتی فنی جائزہ سرجم بوتگ، جبکہ انجن ءُ بگی پاکستان ریلویز ءَ چہ حاصل کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ نوکیں مالی سال ءِ اولی ماہ ءَ پاکستان ءِ برآمدات 2.7 ارب ڈالر بوہگ ءِ سرا دلجمی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، جولائی سال 2024 ءِ نیام ءَ برآمدات ءَ 17 درسد ءُ ایوکا یک ماہ ءَ 9 درسد گیشی وش آئند ءُ معیشت ءِ واستہ حوصلہ افزا ایں۔ مزن وزیر ءَ معاشی ٹیم ءِ کوشش ساڑتگ، گوشتگ، حکومت سرمایہ کاری، کاروبار دوست ماحول ءُ ورناہانی معاشی عمل ءَ شامل کنگ ءِ واستہ گام زیرگ ءَ انت۔ بنو ءِ دمگ تختی کیل ءِ فرنٹیئر کور چیک پوسٹ ءِ سرا کواد کاپٹر ڈرون ارش ءِ آسرا یک اہلکار شہید، سئے ٹپی۔ ڈی پی او سلیم عباس کچلاک کلاچی ءِ ردا ٹپی اہلکار اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ویل ءَ پد فرنٹیئر کور ءُ پولیس ءَ دمگ ءَ سرچ آپریشن بندات کتگ۔ پاکستان ءَ امریکہ ءِ نیمگ ءَ چہ جتگیں ٹیرف ءِ کمی ءَ چہ 1 ارب ڈالر ءِ تاوان ءِ حال رد کتگ۔ وزارت تجارت ءَ قومی اسمبلی ءَ تحریری جواب ءَ صاف گوشتگ، امریکہ ءَ پاکستانی مصنوعات ءِ سرا ٹیرف 29 درسد چہ کم کنان ءَ 19 درسد کتگ۔ ٹیرف ءِ کمی ءَ چہ امریکی منڈیاں پاکستانی مصنوعات ءِ بہا زورگ ءَ گیشی بیت۔ ٹیکسٹائل ءِ برآمدات ہم گیشی بوہگ ءِ گمان اِنت۔